سالهای اخیر مسئله تاثیر عامل‌های اکولوژی به تغییریابی اقلیم به مشکلات جهانی تبدیل یافته توجه اهل بشر به آن افزون می‌گردد. اوید به این مسئله و روز بین المللی حفظ پیریخو در باغ فرهنگی و فراغتی به نام میر سعید علی همدانی شهر کولوب چرابینی سطح بلند از جانب متصدیان ریاست حفظ محیط زیستی منطقه کولوب برگزار گردید. ضمن برگزاری چرابینی سازمان یافته از تمام تشکیلات و مؤسسه‌ها و دانشگاه و دانشکده‌های شهر کولوب اوید به حفظ پیریخو و دانستن معلومات بیشتر اوید به این موضوع گوشه‌های طبیعت زنده و گل و رستنی‌ها، رسم و مصوره‌ها، شعار و آویزه‌های تبلیغ کننده طبیعت سبز به معرض دید گذاشته شد. در چرابینی مذکور از تمام گوشه و کنار جمهوری دانشمندان، عالمان ساحه طبیعت شناسی اشتراک نموده ایستادند. برگزاری چرابینی مذکور در آن است که اقدام نوبتی پیشوای معظم ملت سال 2025 سال عمومی جهانی پیریخو جشن گرفته می شود در جمهوری تاجیکستان. در این چرابینی مذکور از تمام گوشه و کنار جهان سازمان‌های بین المللی اشتراک می نمایند. اقدام پیش گرفته پیشوای معظم ملت را دستگیری می نمایند. ضمن بازدید از گوشه‌های زنده طبیعت مهمانان با خوانندگان و مؤثرین مؤسسه‌های عالی و میانه صحبت نموده اوید به حفظ پیریخو و گرمشوی اقلیم به آنها معلومات بیشتر دادند. سپس قسمت تنتنوی چرابینی ادامه یافته اشتراکداران اوید گرمشوی اقلیم در دوام 40 سال اخیر و سبب آب شدن هزار پیریخو از بین رفتن و با سرعت ادامه یافتن این روند سخنرانی نموده قید داشتند که پیشوای ملت محترم امام علی رحمان هنوز از سال 2003 اقدام نجیبانه را اوید به آب اقلیم پیشگویی کرده. از همان سالها تا این جانب چند مراتب سالهای آبی تازه، آب برای حیات، آب سرچشمه زندگی را در کنفرانس و جلسه های سطح بلند جهانی میان دیگر دولت ها اعلان داشته اوید به طبیعت زنده، سیاره سبز، آب و اقلیم سخنرانی نموده پیشکار و پیشصف بوده. حالا باشد اوید به حفظ پیریخو به کشور سبز تبدیل دادن تاجیکستان در جای اول قرار دارد. اقدام نوبتی که از جانب پیشوای معظم ملت به ملل متحد شد البته سری وقتی بوده و برای حفظ نمودن پیریخو در این شب روز برای عوض شدن اقلیم جهانی واسه مهم باشد و البته از جانب متخصصین سوال معلوم گردید که سبب اساسی آب شدن پیریخو زیاد گردیدن کارخانه‌های صنعتی در جهان می باشد که البته همین شب روز این پیشگرده پیشوای معظم ملت ضرور و حتمی می‌باشد. قید گردید که تاجیکستان یک مملکت کوهی محسوب می‌یابد و در این زمینه از روند تغییریابی اقلیم در کنار نیست. همین است که مسئله تغییریابی اقلیم در برابر جامعه بشر در مد اول حکومت جمهوری تاجیکستان قرار دارد. زیرا برابر تغییریابی اقلیم پیریخو بیشتر آب شده در نتیجه به ساکنان ضررهای گوناگون را باقی می‌گذارد. گرمشوی اقلیم و با آبشوی پیریخو آورده رسانده ایستاده است که در سطح سیاره زمین بادها آبخیزی‌ها در یک منطقه گرمسیلی‌ها اومدن. این هم از گرمشوی اقلیم و آبشوی پیریخو و در برابر این بلند شدن سطح آب اقیانوس جهانی میباشد که همساله با ساکنان سیاره مشکلات‌های زیادی را به میان آورده ایستاده است. موافق معلومات‌های علم کتلیاکوف پیریخو غذا میگیرند در برابر آب شدنشان. غذاگیری پیریخو از حساب بارشات‌های اتمسفری 80%، از حساب بادهایی که با همراه برف‌ها می‌وزد 15% و از حساب ترمافرایی در پیریخو 5% را تشکیل می‌دهد که این همساله می‌توانند که پیریخو از حساب این حادثه‌های طبیعی غذا گیرند. همچنین حکومت جمهوری در ردیف دیگر دولت‌ها جهت حل مشکلات اکولوژی و تغییریابی اقلیم فعالانه اشتراک نموده. یک قطار کنونسیون‌های بین المللی سازمان ملل متحد را در ساحه حفظ محیط زیست علل خصوص استفاده عاقلانه هوای اتمسفری و تغییریابی اقلیم برای عملی نمودن آن برنامه‌های ملی و استراتژی‌ها را تهیه و قبول نموده است.
дигар баромадкунандагон дар идомаи чорабинӣ иброз намуданд ки tashabbusҳои ҷаҳонӣ ва таъкидҳои доимии пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар масъалаи обу иқлим аз ҷумла доир ба масоили ҳифзи пиряхҳо ва манбаъу сарчашмаҳои оби тоза дар тамоми дунё тарафдорон ва ҳамфикрони зиёде дарёфт намуда ҳалли ин масъалаи асосиро дар ҷои аввали ҷомеаи ҷаҳонӣ гузоштанд. дар ҳамин замина дигар баромадкунандагон иброз намуданд ки бо талошу ҳидоятҳои президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҷомеаи ҷаҳонӣ tashabbusҳои кишвари моро пайваста эътироф намуда аз ҷониби кишварҳои узви созмони милали муттаҳид дастгирӣ меёбад. албатта имрӯз дар миқёси ҷаҳон мушкилоти тағйирёбии иқлим ва бо майлон обшавии пиряхҳо яке аз мушкилоти мубрам дар сатҳи байналмилалӣ ба ҳисоб меравад. дар қисмати дигари чорабинӣ ба он нафароне ки бо гӯшаҳои зиндаи табиат расму овезаҳо гулу буттаҳо ва дигар ашёҳое ки доир ба мавзӯи обу иқлим буданд ҷойҳои якум дуюм ва сеюмро ишғол намуда бо тӯҳфаҳои таъсиснамудаи раёсати ҳифзи муҳити зисти минтақаи Кӯлоб қадрдонӣ карда шуданд. чорабинӣ бо барномаи рангини фарҳангӣ дар боғи фарҳангию фароғатӣ ба номи Мир Саид Алӣ Ҳамадонӣ шаҳри Кӯлоб то дер боз идома ёфт. Хайринисо Муродзода, Муҳаммади Мирзо, Ахбор.